اچھا، ٹھیک ہے، ٻیا حال ٹھیک ٹھاک ہو؟ اڄ سئیں تہاکوں مسجد ݙکھیندے پئے ہیں، ماشاءاللہ خوبصورت مسجد بݨی کھڑی ہے۔ اے بݨی کھڑی ہے اپݨا موچی آلی۔ اے حالی مزید ایندے تے ماربل جیلے لڳسی نا، مزید مسجد سوہݨی بݨ ویسی۔ ݙیہدے پئے ہو تے روضے پاک تے کلی نقشہ بݨیا ہوئے۔ ماشاءاللہ پیارا نقشہ بݨیا، استاد جیڑھا وی ہے کاریگر۔ اتھاں یکی ماربل لڳسی۔ ماشاءاللہ پیاری مسجد ہے۔ روضے پاک دا نقشہ بݨیا ہوئے تے۔ ٹھیک ہے دوستو، لیکن ایندا فرنٹ کائنا پٹیا سے ہوں ٹائم۔ اے مسجد ہوں ہے ماشاءاللہ، ولا نویں مرمتی تھئی ہے۔ باقی مسجد یکی نویں تھئی ہے، اڳلا فرنٹ ایہو کھڑا رہ ڳیا ہے، کیوں اے فرنٹ پٹیندے ہاسے تاں ولا اے تھوڑا کم زیادہ ودھ ونڄے ہا۔ اساں اے فرنٹ کائنا پٹیا ہے۔ ہݨ اساں آئے ٻیٹھے ہیں، ݙیہدے پئے ہو سیمنٹ دی ٻوری وی آئی پئی ہے، پاݨی شاݨی ماریا پئے۔ مزدور ساݙا اے آیا ٻیٹھے، اے پیندا کیا ٻیٹھے؟ اے چاہ پیندا ٻیٹھے وے، پیالی ݙیہدے پئے ہو اے لاتی ہے تے۔ تے ہݨ چاہ پینا ٻیٹھے؟ جی ہاں۔ کیا وجہ بھائی؟ ہڑانڈا نکلا ہویا۔ ہڑانڈا سڄا پئے؟ اچھا۔ اے سئیں آہدے میݙی ہݨ وچ درد، درد دی وجہ توں میں چاہ پیندا ٻیٹھے، او بوتل آلی نلی نہیں ہوندی، اے نلی دے نال چاہ پیندا ٻیٹھے۔ تے کم ساݙا بس زیادہ تاں کائنی، یا مرمتی کرݨی ہے تھوڑی جہی، ݙیہدے پئے ہو۔ اے ایرا ذریعہ کیرا لڳا کھڑے۔ باقی مسجد اساں ڄمے کائنا ہوسوں تے مسجد ماشاءاللہ تیار تھئی ہوئی ہئی۔ تے اے مسجد دیاں دیواراں ساریاں نویاں بݨایاں ہاسے۔ مسجد اونویں نویں بݨی کھڑی ہے ماشاءاللہ، توڑو توڑ۔ اندر تہاکوں ݙکھا ݙیوں مسجد۔ اے دروازہ شروازہ اپݨا نواں لڳا کھڑے۔ اے مسجد اندروں بالکل نویں تیار تھئی ہے۔ اے وستی وی تہاکوں ݙسا ݙیوں، اے وستی ہے، او وی وستی اچ ہے مسجد۔ ماشاءاللہ سوہݨی بݨی کھڑی ہے مسجد۔ اڳلا فرنٹ کائنا پٹیا سے، باقی یکی پٹیا سے، چھت وی پٹیا سے۔ تے ساری اے نویں سیٹنگ ولا کیتی سے۔ ݙیہدے پئے ہو۔ رنگ شنگ ماشاءاللہ ولا نویں تیار تھئی ہے، رنگ ولا نواں تھئے۔ اساں آکھیا دوستاں بھراواں کوں ݙکھا ݙیوں مسجد۔ ہݨ ولا اساں جیڑھا ایواں کہ سیٹنگ کرݨی ہے، اے ٹچ مرمتاں کریسوں، اے ٹچ مرمتاں بݨا تے مسجد ماشاءاللہ مکمل تھی ویسی۔ تلے لڳا کھڑا ہے اصل اچ کیرا، کیرے دی وجہ توں ولا او تلوں سیمنٹ کوئی دفعہ لائی سے، اڳیں لائی سے، جیڑھی وجہ توں ولا جلدی جلدی پٹیج ویندی ہے۔ او تلے شور آلیاں سلھاں نا، شور آلیاں سلھاں دی وجہ توں او ولا کیرا لڳ ویندے، ایں وجہ توں ولا او مسالہ پٹیج ڳیا۔ ٻیا دوستو بھراوو ٹھیک ہو، طبیعت صحت ٹھیک ہے؟ ساݙے چینل کوں سبسکرائب کیتا کرو، لائک کیتا کرو۔ ٹھیک ہے دوستو۔